يمكن كان دا. كان دا. اميك ندي تقري ضاك وتخدم تقرا. راه مازال قاير la fac. Oui. والله est-ce que c'est يعني ان شاء الله تسالي. ايا bien. تعيدينا والعار la fac القراية ما عندهم ما يديروا لك. اش غنخدم ديال الموت ولا هذا يدي كوا مفرغ تروح في الليل. سي درك وتفاض زعما. لا si toujours ت demander على الفيزا والو. والو. chaque سكواس والله chaque سكواس. chaque سكوس والو. يدينا على الحال. الراقة اميك. ايوا يعني عندي كان حراقه ياكي. تشيل في اللين. حراقه امك حراقه الفيزا ما خاطي حراقه البوطي. البوطي وار يا حبيبي. Oui. والله وار. ايوا راه قا. اي risqué. اي risqué وار فوض les jeunes كون داكي. كي كنت اثني شقعنا بدينا كي. والله. هذوك les étrangers. ايه شطاف الشيء. والله اكسوفا كل شيء دينا شو خمو. دابا شوت كان كيقدرين ماشي حاجة. شغل عارف اللي كيدري ناقص. شوت كان كيكين كشقع. والله. ايه. يمكن زعما السورة ضوض. توضض باذن الله. 100% يعني. 100% توضض. normal هاك. سلا تخميم راك. صافي لا قد حبس الله l'école ثورة. اي حبس داك l'école كون كي كيشقعان وتبوا ذرك. ان شاء الله. شوت كان كيقدري من. mais خيتي كيلعب في الليل. شي في الليل. عندك اليوم يعني قصاره. ان شاء الله. اما كصافي انا سادك شو خدم ذاكي؟ لا شوية كان لا عيا. خصني خدام وحدي والحق غرا. الحق غير وسط الطريق. والله ما نحق خلاص لاباراي ولا شي حاجة. بس عمرك عندنا شي راك دابا خدم ولا شوية في صباح الخير. صباح الخير. خميس القهوة فين سي حبيبي؟ ياك جوطه اك جوطه بلا. أزرق كان دير عليك حالة يا حبيبي. هذا القويش صحيح. كي تسكن انا صوفيا؟ لا لا. صحيح. شنو فاهم؟ أسقسي. شو كيحسبنا فيه؟ شي كي من تخلاص سيدي كل سنة كزرير. ايوا. هذا هي راه عيان ولا بلاش فايدة. ولا قريتي الشومة خدام الحالة كل جنان يعني خليني نخدم ثاني في الناس. ايه كاين ضريب بالك اللي فاهم لك. تخدم الدقيوري؟ انا القهوة تاعي. القهوة واسي. زهرة كلشي مبروكي. يبارك فيك. ملي كان يخدم كذا جديد. الها الها والله الها صافي ديما كاخر. سا شي اكسبيريونس ولا؟ شاك دينار سيدي بارك لك ما تيجي شوية مازال شهرين. اي خدمة. بس معليش اخويا ماهوش والله بس كاع. ان شاء الله. في شحال الساعة؟ Les environs 7:30 8 دار صوفي انت كي orienté تا من بعد شحال سوايع خدمة كي؟ تخدم 8 سوايع. 8 سوايع. والله هي السومه. السومه كي خدمنا كي خدمنا 5 كي. ان شاء الله والله 4 سوايع اليوم ولا نبقى انا خلاص ولا شو غير. ان شاء الله. ازكى ان شاء الله. انا كذا عبد ساعة شهور. صحيح. ساعة شهور ولا كتشغل كتشغل. صحيح. ها هي صح. اشو خاصنا صوفيا نبقاو في الدار؟ لا خاصنا شفت les gâteaux ولا شفت الميلفاي ويا. يقلب يوسف خاصك نعاود. هاني انا عطيت les plats. شكون ما كانش بحال كيكفى. هاني انا عطيت les plats معليش. ان شاء الله كثف هذا خدام. الو صح عمي مولود ça va شوية لاباس؟ لا خدام الساعة؟ Bien. عمي مولود خصني كان les gâteaux من هنا ويتوت. خصني c'est les plats mille-feuille و c'est les plats قلب اللوز. ماذا بك زربك شوف parce que قليون بار. يا صح عمي مولود صح. ولا شو غير صح. عطاك تراجع. حقا خدام نديرو داك النيوا. ايوا وين يقي معاك نسمة فرمان كتصبح كذا. قيش نصبح كذا؟ وين يسواك نسمة قهوة. وين هذا ما يحرش وقيش نخدم. يعني تما يعني زعما سا شو l'expérience 2 mois déjà. سي لا صوفي انا كيعرف. زدت جديد. زرق يخدم القهوة يخدم الضغط يخدم. انا يخدم 2 mois يدينا كاين. كاين à peu près. اخويا كي تبدا واسكا الناس les conseils، الناس كلشي. خدمت تيزرم كي لا كيس صباح دير روحي كيس صباح ولا شغل. يا راح ماشي هذا مشكل. ملا شنو خدمة. Bien sûr انا ودي كان يسين. ديك كيعاون كلشي. ماشي هذا مشكل. صباح الخير. صباح الخير. Ça va؟ السلام لاباس ça va. المهم وين يقدم معلم كي نخدم ليا جديد. يا ربح هنا يدا. هاي ها. السلام. كيف الدكتور معاك؟ يا ربح ارواح كاش بتشاي. ايوا صح. السلام. شو رايك تجي تستنصت؟ معليش. زكي؟ Ça va، شكون كيسول كيسول ياك تخرجت شو ça va؟ اي ها خدمة déjà normalement يقدر معاك. إنا يدا معليش شو كان تسلم. المهم مثلا l'appareil هي كتسمع فوشوط. معليش. راح شي. السلام عليكم. كل السلام. خويا ديت القهوة. دريت القهوة يا قشيش، روح تروح روح. أكيني أروح أروح. ها سقي كيكي العالية سوي تسخن الصوت. ثاني فريتي ديالك فريتي قرات. ها الو مساء الخير يا حبيبي، ça va؟ لا لاباس ولا عليك. ها يا bien مكتوب اكيد لما هنا خالتي. ها يا bien والله راه ذاين. ايه مكتوب تفضل عاد ظن مليل. ايه قوم ذاك اللي كان تمليلي وخلاص. ايه راه السهر تمديح ان شاء الله يا حبيبي. صح حظي. السلام عليكم. السلام. كيد الكاس بوما. يلا. السلام عليكم. السلام. Ça va سفيان كي راك؟ واش عارف خدمني ماشي؟ ولا شو ديوشي ورا تبدا بوسنة ديوشي ورا. اوكي زعما ماشي السوي. اسولاش تسا تليفونيس. او اسولاش تسا تليفونيس تبدا بوسنة كيش كصاص. الاخبار يساوي. ولاش؟ فاش المهم فهمتي تاي كتجي زعما سفيان. ايه روح معليش. ان شاء الله. ان شاء الله. ماشي bien. شوف اكيد لما سي bien. سي ولا هكذا فيه شغل نيرو. باش يا حبيبي وقتي بعدك وصل. ان شاء الله تصور لما نيرو. باش تلاقي الصورة تخضي فيه. D'accord. سين اللي يسمع. D'accord ذيك صغير. لا يلا لا يقول. هذه هو. مانيش قادر نحمل هاد العذاب، زمان راهو يطول عليا، اللي نديرها تعكس لي pourtant تخمام صواب، impasse المعيشة هادية، ونقول خلاص ونغلط نعاود نديرها mille fois، تعمر الراس هو سباب اللي دار عليا.